اڄ دی اے پاکیزہ محفل تہاݙے تے میݙے سوہݨے نبی امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے ذکر پاک دی محفل ہے۔ حافظ شیر محمد صاحب تے انہاں دے سارے بھتیجیاں نے رل مل کے، اولاد نے سوہݨا پروگرام بݨائے۔ اللہ تعالیٰ اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ قبلہ استاد صاحب ہوریں چونکہ ونڄݨا ہئی، ہیں واسطے میں اپݨا اعلان تھی ڳیا ہئی تے ول وی میں انہاں کوں گزارش کیتی ہے، ٹھیک ہے، میں کہ آپ جیویں مناسب سمجھو۔ تے انہاں نے مختصر وقت دے وچ بہت کجھ تہاکوں سݨائے نے۔ اللہ تعالیٰ انہاں دے علم وچ، عمر وچ، صحت وچ، عمل وچ برکت عطا فرماوے۔ جتنا آئے ٻیٹھے وے، اللہ تہاکوں سلامت رکھے۔ میکوں تاں صرف ایہو پتہ ہئی جو ظہر دے بعد پروگرام شروع تھیوݨے۔ الحمدللہ اساں نماز ظہر اتھائیں آن پڑھی ہیسے۔ بس جیویں جیویں دوستاں کوں ٹائم ملدا ڳئے تے تشریف گھن تے آندے ڳئے، بس اساں ہی چپ کر تے ٻیٹھے رہ ڳئے۔ جیویں کہیں کوں ٹائم ملدا ڳئے، او پڑھدے ڳئے۔ بہرحال ہݨ جتنا دیر حافظ شیر محمد صاحب حکم فرمیسن، نماز عصر وی پڑھݨی ہیسے، کوئی قضا کائنی کرݨا۔ انشاءاللہ ختم شریف ہی پڑھݨے۔ تساں سارے حضرات محبت نال ہک دفعہ نبی سئیں دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرو، اپݨی حاضری لواؤ تے میں اپݨی حاضری دا آغاز کراں۔ کوئی لب خاموش نہ ہووے، سارے پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ۔ ٹھیک۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قال رسول الله صلى الله عليه وسلم: أخي يوسف أبيض وأنا مليح۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مل کے پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ حمد و ثنا، صلاۃ و سلام توں بعد، قابل صد احترام بزرگو، دوستو، دلی دعا ہے اللہ تعالیٰ محمد آصف تے ایندے نال شہید تھیوݨ والے ایندے ملیر کوں اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اوندے واسطے چونکہ دوست بندہ ہا، پیارا ٻچہ ہا، اللہ تعالیٰ ایندے خاندان کوں صبر عطا فرماوے تے اللہ انہیں کوں اپݨے کرم دے نال، اپݨی رحمت دے نال، جنہاں دے سامݨے انہیں the case ہے، انہیں کوں خدا صحیح انصاف والا فیصلہ کرݨ دی توفیق عطا فرماوے۔ ہک بند صرف ہوندی روح کوں ایصال ثواب واسطے، جو رتاں ولدیاں ولدیاں ول آوسن۔ رتاں ولدیاں ولدیاں ول آوسن، ڳئے سڄݨ ولا نہیں آندے۔ رتاں جتھاں ٻلدی ہے، اوہا جا جلدی ہے۔ باقی صرف جیڑھے تاں اساں افسوس پریں کولوں کھڑ تے کریندے ہیں۔ ہونکوں پتہ ہے جیندا ٹر ڳئے، ہونکوں پتہ ہے جیندا گھر فارغ تھی ڳئے۔ اللہ صبر وی ݙیوے، اجر وی ݙیوے۔ رتاں ولدیاں ولدیاں ول آوسن، ڳئے سڄݨ ولا نہیں آندے۔ کہیں ایہو جھیں ملک تے لݙ ڳئے ہن، نی آئے پیغام جنہاں دے۔ ساکوں وسدے ویلھے نئیں بھلدے، ستھوں نکھڑ ڳیاں متراں دے۔ آزاد حیاتی مک ویسی، نہ درد ویسن پتراں دے۔ آزاد حیاتی مک ویسی، نہ درد ویسن پتراں دے۔ اللہ تعالیٰ صدقہ نبی سئیں دا انہاں دی لحد تے رحمت دا نزول فرماوے۔ لکھاں رنجکیاں وچ مر ویر ونڄن۔ توجہ ہے جناب؟ لکھاں رنجکیاں وچ مر ویر ونڄن، نی رکدیاں امڑی ڄائیاں۔ لڳ دم دم خون کوں کشش ویندی۔ میں کئی بھیݨیں ازمایاں، او وی بھیݨیں ہن وچ کربل دے۔ نی لاش بھرا تے آیاں، پابندیاں ہن وچ خیمے دے، چپ کر ڳئیاں زہرا ڄائیاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ محبت نال آکھو چا سبحان اللہ۔ تھوڑا جیہا اچا کر کے آکھو چا سبحان اللہ۔ جنہاں میکوں ٹائم عطا فرمائے نے، تے میں انشاءاللہ اوندے کولوں زیادہ تجاوز نہ کریساں۔ ہیندے وچ رہ کے ݙو ڳالھیں تہاݙی بارگاہ وچ پیش کرݨا چاہنا۔ ہک دفعہ محبت نال ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے گوݙے تھوڑی دیر واسطے چھوڑ ݙیوو، اللہ تہاکوں ثواب زیادہ عطا فرمیسی۔ جزاک اللہ۔ مدینہ شہر دا شہر ہے۔ توجہ ہے جناب دی؟ تہاݙا تے میݙا سوہݨا نبی ایویں پہاڑ توں تلے لہندے پن۔ سامݨے ݙٹھے نے ترائے بندے اٹھ پکڑی کھڑے ہن تے کہیں دی انتظار کھڑے کریندے ہن۔ کہیں دی انتظار کھڑے کریندے ہن۔ سرکار قریب جیڑھے ویلے آئن تے انہیں حضور ایݙائیں دو تشریف گھدی آندے ہن، تیݙا تے میݙا لجپال محبوب۔ او وی ہنائیں دو پئے آندے ہن، ہنائیں وی سݙ مارے کہ راہیا، ذرا ڳالھ سݨی ونڄی۔ ابا بھائی، ذرا ایں پاسے ہٹ، توں اے سامݨے میکوں ݙیکھݨ تاں ݙے۔ بڑی مہربانی، جزاک اللہ۔ سرکار قریب تھین۔ توجہ ہے جناب دی؟ اگر تہاکوں اٻاہل ہووے تاں میں ختم پڑھدا، میکوں آکھے نہیں۔ ہے تاں ثواب وچ حصہ ملاوݨا نا۔ اگر تہاکوں اٻاہل نہ ہووے تے 2، 4 منٹ تہاݙے کول ہوون تاں ہتھ چا کے سبحان اللہ آکھو تے توجہ نال ہی ٻاہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام قریب آئن، سرکار نے آن کے انہیں کولوں حال پچھے۔ انہیں آکھیا، اساں ملک شام رہندے ہیں۔ ساݙا خرچہ مک ڳئے، اڄ تریجھی ݙیہاڑ ہے۔ توجہ ہے جناب دی؟ تریجھی ݙیہاڑ ہے، خرچہ مک ڳئے۔ بکھ کنے ہݨ حال برا ہے۔ کوئی ایہو جیہاں در ݙسو، ایہو جیہاں گھر ݙسو، جیندے کولوں اساں ادھار منگوں تے مسافرے تے اعتبار کرے، لکھ پڑھ کر ݙیسوں۔ ادھار گھندے ہیں، کجھ ݙیہاڑے اتھائیں رہوݨے سے۔ اساں اپݨا خرچہ کریسوں، جݙݨ واپس ول ویسوں، ایݙاہوں دے قافلے آندے ہوندن، کہیں کوں ݙے چھڑیسوں یا آکھسو تاں ول پچا ویسوں۔ کوئی ایہو جیہاں در ہووے تاں ݙساؤ۔ توجہ ہے جناب؟ تہاݙے تے میݙے سوہݨے نبی سئیں فرمائے، ہک مسافر ہے، ول ادھار منگدے وے۔ ڳالھ بہت بڑی ہے قبلہ۔ آپ ہی مسافر ہیں، سفری ہیں، اتھاں رہوݨا کہیں کائنی۔ بس چند منٹ دی زندگی ہے، بہت کجھ ادھار گھن گھدے سے۔ ایں زندگی دے اندر اساں غور کرو، کیڑھی چیز ہے جیڑھی جناب دی اپݨی ہے؟ ہر شے اوندی ݙتی ہوئی ہے تے ایویں ݙیندا پئے۔ او آہدے ول سنبھلیسیں سہی، ول پچھسیں سہی جو زندگی ݙتی ہم، ادھاری ݙتی ہم، ایکوں کتھاں خرچ کیتا ہاوی، کیویں خرچ کیتا ہاوی؟ رب پچھسی ضرور قبلہ۔ کوئی ملک ہے تے بھاویں خان ہے، کوئی مولوی ہے تے بھاویں پیر ہے، کوئی امیر ہے تے بھاویں غریب ہے، پچھا ضرور ویسی جو کتھاں گزاری ہاوی زندگی، کیویں گزاری ہاوی۔ توجہ ہے جناب؟ توجہ فرماؤ۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسافر تھی کے ادھار نہ منگو، میں مشورہ ݙینا، اگر منو تاں۔ جی جناب، حکم کریں۔ سرکار نے فرمایا، ایویں کرو، میرا مشورہ ہے، ایہو جیڑھا تہاݙا اٹھ ہے نا، ایکوں ویچو۔ انہیں آکھیا، سفر ہی ݙیکھ ساݙا، ایکوں ویچوں، اے تاں ونڄو کھا خرچے دے وچ، تے او تڑی سفر کیویں کریسوں؟ سرکار فرمائے، ضروری تاں کائنی سارے پیسے کم لؤ، ایندے ادھے پیسے دا ٻیا اٹھ چا گھنو۔ جیندی زبان اپݨی ہے، پیسے بھری ودے، او نہ ٻولے، جیکوں رب ݙتی ہووے، او ٻولے زبان۔ بڑی مہربانی جناب دی، اللہ تہاکوں سلامت رکھے۔ کجھ بندے ملک صاحب محفل وچ آ ٻہندن تے بڑی منت لا ٻہندن، جو آئے تاں ٻیٹھے ہیں۔ اور ݙو ترے بندے اتھائیں ایویں ٻیٹھن تے میں ڄاݨدا انہیں کوں، ایویں ٻیٹھن، لڳدے ٻیٹھے کائنی، کوئی آ تے انہیں کوں رکھ کے تھوڑی دیر بعد ول چاوݨ آسی۔ جے کوئی اتھائیں ٻلہا ڳیا ہووے نا، چھوڑ ڳیا ہووے، بھلی میں لاتھے رہے تے ایݙے اوݙے نہیں گھمݨا تساں، تے الائے شلائے نہ پئے، او تاں چپ رہ ونڄو، جیڑھے آپ ٹر تے آئے وے، رب دے کرم نال، سبحان اللہ۔ توجہ فرماؤ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ادھے پیسے دا اٹھ گھنو۔ او آکھے، جیڑھا ادھے پیسے دا گھنسوں، ایندا ہوسی تاں ادھا۔ اساں ترائے ہٹے کٹے بندے ہیں، ساکوں چیندے۔ سرکار نے فرمایا، اڳلی ڳالھ ہی سݨو۔ اے زمین ہے بڑی زرخیز، اٹھ گھنو چا، ہووے لسا، دبلا پتلا، تے اوندے واسطے ایویں کرو، اتھائیں چراؤ ودے، ادھے پیسے کم لاؤ، جیڑھے ویلے اٹھ کجھ موٹا تازہ تھی آوے، کھا پی گھنے، انہیں آکھیا جی اتنا جہالے تاں جلدی موٹا تازہ نہیں تھیندا، جا ترائے سواریاں چاوے۔ سرکار فرمائے، کجھ اے وی خیال کرو، ترائے دے ہکے لنگی چڑھݨ کوئی ضروری تاں کائنی، ݙو چڑھے ونڄائے، ہک مہار چھکی ویسی، جیلے او تھکسی چڑھ ٻہسی، ٻیا تلے لہہ آسی، او تھکسی چڑھ ویسی، ٻیا تلے لہہ۔ جاڳدے وے تساں؟ یا اٹھ دی سیر دی ہی شوق اچ آ ڳئے وے سارے مارکا۔ سبحان اللہ آکھو ٻیٹھے، بس ایہا میݙی مجبوری ہے۔ ایکوں تساں نہ چھوڑو تے تقریر انشاءاللہ مغرب کنے پہلے میں نہیں سݨیندا ہوں۔ جزاک اللہ، اللہ سلامت رکھے۔ بڑی مہربانی، توجہ فرماؤ۔ سرکار نے فرمایا، سارے کٹھے نہ ٻہائے، ݙو بندے اٹھ تے ٻہن، ہک مہار چھکے، او تھکسی چڑھ ویسی، ٻیا تلے لہہ آسی۔ وارے پھیرے نال گھر وی پڄ ویسو، خرچہ ہی اپݨا تھی پوسی، ادھار ہی کائنا منگݨا پوسی۔ اچھا، ہݨ توجہ کرائے جناب والا، میں تھوڑا جیہا اپݨی خطابت دے حوالے نال پیا عرض کرینداں۔ انہیں تریہائیں ہک ٻئے دو ݙٹھے۔ آہدن، مشورہ تاں ٹھیک ہے۔ ہک ٻئے کوں آکھن پئے، اچھا، بندہ چنڳا ہی، مشورہ ٹھیک ݙتے۔ اوں آکھیا، ول ٹھیک ہے، تے ول ایندے کولوں پچھ منڈی کتھاں لڳدی ہے، ویچوں کتھاں؟ ہاں، ویچوں کتھاں؟ ہݨ پتہ پچھݨ پئے ڳئے۔ ہیں سئیں، اے تہاݙا اے ݙسو کہ منڈی کتھاں لڳدی ہے؟ نبی سئیں فرمایا، وجہ؟ اساں وچیندے آئے۔ حضور فرمایا، وچیندے وے تاں ول میں چا گھندا۔ اچھا، ایمان نال ݙسو، تہاکوں کوئی بندہ آن کے مشورہ ݙیوے، اے جیڑھی منجھ تیری ہݨ ویا پئی ہے، سو پئی ہے، کھیری ہے، ایکوں ویچ چا، فلاں خرچہ کر چا، توں آکھ ٹھیک ہے یار، میں کوئی پروگرام بݨا وچیناں، کون گھنسی؟ تے میں گھنساں۔ تے دل اچ خیال آندا نہیں کہ تاڑی نہیں کھڑاویں، بھاویں تاں آنے پوری کھڑاویں۔ میݙا منہ آیا کھیر پیا ونڄے، ایویں نہیں ہوندا بھلا۔ غور کر۔ سرکار فرمایا، اگر وچیندے وے تاں ول میں چا گھندا۔ اللہ واسطے توجہ کریسو تے میں تھوڑی جیہی نقل ٻیٹھا کرینداں۔ اصل تاں سبحان اللہ۔ سبحان اللہ، او جیندے کولوں مہار آئی نا، جیلے حضور فرمائے میں گھندا، اوں آکھیا گھنو، سرکار فرمائے ݙیو، اوں مہار ݙتی ہے، سئیں چا تے مونڈھے تے رکھی ہے۔ تساں جاڳدے وے؟ بڑی مہربانی، جیڑھے جاڳدے ٻیٹھے وے، انہاں نال میری ڳالھ ہے، توجہ کرو۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے مہار رکھی ہے مونڈھے تے، حضور ٹر پن، اٹھ پچھوں، کہیں ویلے ایݙو سر رکھے، کہیں ویلے ایݙو سر رکھے۔ سرکار اڳوں، اٹھ پچھوں، حضور پہاڑی تے چڑھن، اٹھ پچھوں، جیلے پہاڑی تے چڑھن نا، اٹھ میں پچھاں ݙٹھے، میکوں لڳدے آہدا ودا ہوسی، سلام علیکم مارکا۔ پہاڑی کنے تلے لتھن، اٹھ ہی ڳیا، بندہ ہی ڳیا، ناں ہی کائنی پچھا، واقف ہی کائنی، گھر دا پتہ ہی کائنی، پتہ نہیں ہے اتھاؤں دا یا کہیں ٻئے پاسے دا ہے، اے پتہ ہی کائنی۔ جیڑھے ویلے اتنا حالت تھئی ہے نا قبلہ، توجہ فرماؤ، ہݨ کھڑے تاڑیاں، سئیں ڳئے ایݙے تے کھڑن، حضور اوڈھر تھی ڳئے، ول وی تاڑی کھڑن۔ ہک آکھے، ہائے وے میاں، اٹھ ݙتا جو ہئی، پیسے چوکھے مکائے نہیں۔ سبحان اللہ۔ جی، جی۔ اچھا، تساں ہک دفعہ الحمد شریف پڑھو، چا ترے دفعہ قل شریف، میں ختم شریف پڑھدا، تہاکوں تکلیف چس نہیں پئی لڳدے۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ توجہ فرماؤ، ہک دفعہ اچی آکھو تاں سبحان اللہ مارکا۔ جی۔ وے میاں، اٹھ جو ݙتے ہئی، پیسے چوکھے مکائے نہیں۔ میں کہ توں کہنا کھڑا میں؟ میں کہ سدھی ڳالھ پچھدے۔ میں اوندے چہرے دو کھڑا ݙیہدا ہم۔ چہرے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل جان، میکوں تاں ہوش ہی نہیں رہیا جو پیسے مکاوݨے ہن یا کائنا۔ تے جیڑھا مہار چائی کھڑا ہئی نا، او آکھے سدھی پچھدے وے۔ میں وی اوندے دندان مبارک، ݙند مبارک کھڑا ݙیہدا ہمی، جیڑھے ویلے الیندا ہا، ایویں لڳدا گلاب دا پتا پیا کھلے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ویلے اے جیڑھی ڳالھ تھی ڳئی ہے، او تریجھا جیڑھا کھڑا ہا کہ مارکا چپ کرو وے۔ میں اپݨے وݙے کولوں سݨی وداں، وݙے گرو گھنٹہ آلے کولوں، یہودے کولوں۔ توجہ ہے؟ او آہدے ہن، جیڑھا ایݙا سوہݨا ہووے، ایݙا سوہݨا ہووے جو اوندے چہرے تے نگاہ سٹو، واپس نہ ولے، ایݙا سوہݨا ہووے، اوکوں ݙیکھو، ہوش بھل ونڄے۔ او کݙیں دھوکے باز کائنی ہوندا۔ سبحان اللہ۔ او کݙیں دھوکے باز، توجہ رکھو، کرم تھیسی۔ توجہ ہے جناب دی؟ جی۔ اے روایتاں ݙو ہن۔ ہک روایت اے ہے کہ کوئی قافلہ آیا ہا۔ او قافلہ ڈیرے لئی پیا ہا۔ اوں قافلے دے سردار دی بیوی دا خیمہ سامݨے ہا تے سامݨے ہک سرخ رنگ دا اٹھ ٻدھا کھڑا ہا۔ نبی سئیں جو آئن، حضور ݙٹھے، سئیں اوندے نال چکر لاوݨ کھڑ ڳئن، ݙیکھݨ کھڑ ڳئن۔ توجہ ہے جناب؟ ڳالھ او ہے تاں برحق ہے یا اے ہے تاں برحق ہے؟ ڳالھ برحق ہے۔ جیڑھے ویلے سرکار ݙٹھے بندے کٹھے تھئے، جی حضور فرمایا میں اٹھ گھنداں۔ انہیں آکھیا سئیں اے گھنو۔ جیڑھے ویلے سرکار گھن تے چلے ڳئے، پیسے مکائے وی کائے نے۔ ہݨ ول چے میں کوئی کھڑے کرن، پیسے تاں مکائے کائے نہیں سے۔ او جیڑھی سردار دی بیوی ٻیٹھی ہئی نا، او اڳلے کتابیں دی حافظہ ہئی، عالمہ ہئی، پردہ پتلا جیہاں کھڑا ہئی تھیا۔ او سݙ مار تے آکھے، کیا ڳالھ ہے، کیوں کھڑے ٻیٹھے؟ انہیں آکھیا، اٹھ کھڑا ہئی، او کھڑے ہیں ویچ، پیسے مکائے کائے نہیں سے، جیکوں ݙتے سے اوندے ناں دا پتہ ہی کائے نہیں، ولدیت دا پتہ ہی کائے نہیں، گھر دا پتہ ہی کائے نہیں۔ اوں آکھیا، جیلے کھڑا ہئی، میں تورات وچ ݙیہدی ہامی، اے جیہے حسن و جمال دا مالک کݙیں جھوٹا ہی نہیں تھی سڳدا، کݙیں دھوکے باز نہیں ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تسلی رکھو، ضرور ولسی۔ توجہ ہے نا قبلہ؟ سرکار صلی اللہ علیہ وسلم، اتھے ہی ݙو روایتاں ہن۔ حضور نے غلامیں کوں آکھیا، اے کھجوراں چا ونڄو، انہیں کوں آکھو، اے ہن تہاݙے اٹھ دی قیمت جا، اے ہن جیڑھا تاں تہاݙا، جیڑھا تاں اے مہمان نوازی دے واسطے۔ بڑے خوش تھی ڳئے۔ ساݙا اٹھ تاں اتنے کھجوریں دا ہئی کائے نا، جتنا نبی سئیں ݙیوا بھیڄن۔ ݙوجھی روایت اے ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم خود ول آئن، انہیں ترائے کولوں سرکار نے آن کے پیسے ݙتن، جتی اٹھ تے بݨدے ہن، ہوندے کولوں دگنے ݙتن۔ ہݨ مار کے پیسے ڳݨن تے میں اپݨے اندازے عرض کرنا ہونا، پیسے ڳݨن، ڳݨن دے بعد ہک ٻئے دے کنے لڳن۔ اے وپاری کائے نی۔ او ٻئے آکھیا، او کیویں؟ وپاری ہووے ہا، مکی کائے نی، چٹ تے قیمت لاوے ہا۔ اے ادھے کولوں ڈھیر ݙتی کھڑے۔ اے زیادی۔ ٻئے آکھیا، اچھا ݙتے تاں آپ نے، کھسے کوں جو متاں کوئی آ ونڄے سیاݨا۔ متاں کوئی آ ونڄے، او سمجھا ݙیوے۔ ہݨ اے ونڄݨ پن، سرکار فرمایا، شامیو۔ رک ڳئے، لڳدے کوئی پتہ لڳ ڳئے۔ بھاویں تاں وت کوئی ڳالھ کریندے۔ رک ڳئے، جی۔ سرکار نے فرمایا، کݙے ویندے پئے وے؟ سئیں تہاکوں آکھیا نہیں سے جو بکھ لڳی ودی ہے، تریجھی دی عمر۔ حضور فرمایا، ول ویندے ہیں، سبزی گھندے ہیں، اٹا گھندے ہیں، روٹی پکیسوں، کھاسوں۔ سرکار فرمایا، ایݙا وقت لیسو، اوتنی تاں بکھ جیوں جیوں ودھدی ویندی ہے تہاݙی۔ تریجھی ݙیہاڑ ہے، بکھے ودے وے، تے ول کیا کروں؟ ہݨ اللہ واسطے اگر تہاݙی پوری توجہ ہووے تاں میں جملہ آکھ چھوڑاں۔ نہ کہنا، سبحان اللہ پوری کریسو تاں ول سݨیسو۔ سبحان اللہ۔ توجہ فرماؤ۔ تیݙے تے میݙے لڄپال نبی، میں بڑے دھیرے لفظ نال ٻیٹھا عرض کرینا۔ سرکار فرمائے، مارکا میں اٹھ گھن ڳیاں تہاݙے کولوں۔ جی۔ اٹھ میں ٻدھ آیاں، پیسے تہاکوں آن ݙتے میں، لیکن اپݨی نہ پکاؤ۔ جملہ میں ایں چا عرض کراں، حضور فرمائے، مدینے ہی آؤ، والی اپݨی ودے پکاؤ۔ تقریباً ایندے اتے تہاݙا دل کھل ڳئے۔ مدینے ہی آؤ تے والی اپݨی ودے پکاؤ۔ اساں سمجھے نہیں، کیا وجہ؟ تریجھی ݙیہاڑ اساں کہیں نہیں آکھیا۔ سرکار فرمائے، او ٻئے ہن جئیں نہیں آکھیا، ہݨ تاں میں ٹکریا تہاکوں۔ سبحان اللہ۔ کرݨا کیا ہے؟ سرکار فرمائے، آؤ میݙے نال ڄلو، میں اٹھ ٻدھی آیاں، لنگر دا آکھی آیاں، دسترخوان وچھائی آیاں۔ سبحان اللہ۔ نال ٹر پن، میں بالکل ڳالھ نبڑیندا پیاں، سوا گھنٹے دی تقریر تہاکوں 10 منٹ سݨاوݨ چاہنداں۔ اچی سبحان اللہ کر کے آ۔ سرکار آئے نا، دسترخوان وچھا پیا، کھاݨا لڳا پیا، حضور نے پاݨی بھرے، جتوالیں دے ہتھ دھوائے، جاڳدے وے۔ حضور نے ہتھ دھوائے، قسم پروردگار دی، نبی سئیں جیلے ہتھ تے پاݨی سٹیندے کھڑے ہن نا، انہیں دے دل تے نگاہ ہی فرمیندے کھڑے ہن۔ اللہ فرمیندے، "ویزکیہم"، محبوب دی نظر ایݙی کمال ہے، جیندے اتے ونڄ پوندی، اوں کوں کفر کنے پاک کر چھوڑے۔ سبحان اللہ، سبحان کفر کنے پاک کر چھوڑیندے۔ سبحان اللہ۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے انہیں کوں، اے ایݙو ہتھ دھویندے پئے ہن، ایݙو دل چوں کفر ہی نکلدا ویندا۔ محبت پئی آندی ہے۔ کیا بات۔ ہݨ جیڑھے ویلے کھاݨا سامݨے آئے، کھاوݨ دے بعد او ہتھ ول دھوتے نے، ونڄݨ پن۔ سرکار نے فرمایا، مارکا ونڄو نہ۔ جی خیر ہے۔ انہیں سوچے کہ شاید ہݨ پیسے منگدا، اس ویلے کھاݨا کھادے وے تے انہیں تے اجرت ݙیوو۔ نبی سئیں فرمائے، آئے جو ہیوے کھاݨا کھادے وے، میݙے ہیوے تساں مہمان تے میں ہاں تہاݙا میزبان۔ سبحان اللہ۔ جی ہاں سوہݨیا، سرکار فرمائے، میݙی ہک عادت ہے، جیڑھا میݙے در تے آوے، میں خالی نہیں ونڄݨ ݙیندا۔ اچھا حکم فرماؤ، کیا کرݨا چاہندے وے؟ تیݙے تے میݙے سوہݨے نبی سئیں فرمائے، توجہ میݙے والے پاسے رہے تہاݙی، کوئی آوے پیا ونڄے پیا، تہاݙی توجہ نہ ہٹے تے ڳالھ پوری تھی پوسی انشاءاللہ۔ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی پاک ذات نے فرمائے، فرمائے نے جیڑھا میݙے در تے آوے میں کھاݨا ہی کھوینداں، ول واپس خالی ہتھیں کائنی ونڄݨ ݙیندا، میں کوئی نذرانہ پیش کرینداں۔ جناب اساں سمجھے نہیں۔ سرکار فرمائے رکو، حضور اٹھ کھولدے ہن، فرمائے نے جیڑھا ویچیا ہاوے ایہو ہئی؟ سبحان اللہ۔ نہیں میں ٻول سڳدے، تہاݙی تاں مجبوری ہے نا۔ اچھا، ایں خوش فہمی اچ نہ رہائے جو ہݨ اے سامان آ ڳئے، ہݨ تاں مولوی چپ کریسی کریسی۔ میں ایندا پابند ہی کائنی۔ سدھی ڳالھ ہے، میں ایندا پابند کائنی، بھاویں مغرب تک پیا ڄلاں، تساں کجھ آکھ نہیں سڳدے انشاءاللہ۔ سبحان اللہ۔ اچھا، جیندا ہاں لکدا ویندا ہووے، او چپ کر ٻہو، باقی سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہو سڳدے کہ نہ دا بندے دی شوگر لو تھیوݨ پئے ویندے، ہے میکوں ہی سہی، لیکن اڄ شوگر نال ہی تقریر کرݨی ہے انشاءاللہ۔ تھوڑا جیہا گج کے سبحان اللہ پڑھ یار۔ سبحان اللہ۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اٹھ تہاݙا ہے؟ جی سئیں ساݙا ہے۔ پیسے گھدی کھڑے وے؟ یقین گھدے سے۔ سئیں فرمایا، ہݨ اٹھ میݙا تھی ڳیا؟ جی تہاݙا تھی ڳیا۔ پیسے تہاݙے تھی ڳئے؟ جی ہاں۔ فرمایا نے، تساں مہمان وے؟ جی ہاں۔ میں میزبان ہاں؟ جی ہاں۔ سرکار فرمایا، اچھا ایویں کرو، خالی ہتھیں نہ ونڄو، اے مہار وے پکڑو، اٹھ تے چڑھی ونڄو۔ میݙے طرفوں تحفہ وے، گھدی ونڄو تے چڑھے ونڄو۔ سبحان اللہ۔ اٹھ گھن گھدے نے واپس، جیڑھے ویلے اٹھ چڑھݨا پئے نا، کتھائیں دور ونڄ تے ہک آکھے ٻئے کوں، اوئے بڑے نا انصاف ہے یار۔ ڄلدے جو پئے ہیں، گھر کیڑھے منہ نال ڄلسوں؟ ٹھیک ہے۔ ترلے پچھسن نا، سݨاؤ کیا بݨی؟ اساں آکھسوں کم تاں کائنی تھیا، لیکن خرچہ مک ڳیا ہئی، جلدی آوݨا پئے ڳئے۔ او پچھسن خرچہ مکا ہئی تے ول کیویں کیتو ہے؟ اساں آکھسوں اٹھ ویچا ہاسے۔ او آکھسن اٹھ تاں نال گھدی ودے وے، اٹھ ہی گھن آئے وے، خرچہ وی۔ کیا جواب ݙیسوں اساں انہاں کوں؟ جھوٹ کیویں ٻولیسوں؟ معلوم تھیا اوں ویلے دے یہودی جھوٹ نہ ٻولیندے ہن۔ پتہ نہیں میں کیا آکھ ڳیاں، کہیں سݨیا کہیں۔ اس وقت دے یہودی وی ݙردے ہن، اگر جھوٹ ٻول ݙتا، جھوٹ پکڑیا ڳیا تے کیا منہ ݙکھیسوں؟ سرکار ہݨ سوچے نے ایویں کروں، پہلے ڄلدے ہیں جو لوگ پچھسن ویچا ہاوے، ول گھدی کون؟ اساں آکھسوں جئیں گھدا ہا، او پیسے ݙتے ہن، کھاݨا ہی کھوایا ہا، اٹھ ہی واپس کیتا ہا۔ او پچھسن نا جو کون تھیندا ہا۔ ہاں، پچھی تے ونڄو، ناں تاں پچھی ونڄو۔ او پچھسن نا جو کون تھیندا ہا۔ واہ، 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 واہ۔ کتھ ٻہندا ہا، اوندا ناں کیا ہا؟ جاڳدے وے یار؟ اے ڳالھ تاں پچھسن ول۔ او آکھے، اچھا کھڑے تاں اتھاں ہی ہیں، ڄلدے ہیں، ناں ہی پچھدے ہیں۔ محلے دی جا، محلہ ہی پچھدے ہیں۔ جی ہاں۔ تے قوم ہی پچھدے ہیں چا۔ ٹھیک ہے۔ ول واپس ول آئے، کنڈی کھڑکائی ہے، تیݙا تے میݙا سوہݨا نبی واپس ٻاہروں آ ڳئے۔ جاڳدے وے جناب؟ سبحان اللہ، سبحان اللہ۔ عرض کریندن کملی والیا، اے تاں میں ٻیٹھا آہدا نا، انہاں تاں نہیں آکھیا، پتہ کائنی کون ہے۔ اللہ، اللہ، اللہ۔ انہاں آکھیا، سوہݨیا، سوہݨے چہرے والیا، منت لاویں ہا، اٹھ واپس کیتے ای، کھاݨا کھوائی، پیسے دگنے ݙتے نی، کجھ منگیا ای کائنی وی، جے منت لاویں چا، ایہو کجھ پچھݨا چاہنے ہیں، جناب دا اسم گرامی کیا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار فرمائے، کوئی ٻئی ڳالھ ہووے تاں کر گھنو۔ آہدن، سوہݨیا، اے ݙساوو، جیڑھے محلے وچ تساں رہندے وے، ایں محلے دا ناں کیا ہے؟ حضور فرمائے، ایندا ناں ہے قباء۔ سبحان اللہ۔ محلہ قباء ہے۔ اللہ اکبر۔ سرکار دے کولوں ول پچھے نے، جناب دا رشتہ کیا ہے، قبیلہ کیڑھا ہے؟ آمنہ دے لال نے فرمایا، انا قریشی ہاشمی و مطلبی۔ سبحان اللہ۔ اڄاں نہیں وی الویندے تساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙیکھو میں کیڑھے طریقے نال تہاکوں جناب والا سرکار دے ذکر دے اتے آمادہ کر رہیا ہاں۔ توجہ فرماوو، جیڑھے ویلے سرکار نے فرمایا، میں قریشی تھینا، میں ہاشمی ہاں، عبدالمطلب دی لڑی وچوں ہاں۔ اچھا سوہݨیا، ٻیا ٻول پئے، آخری ڳالھ تے سدا سلام۔ توجہ ہے نا؟ آخری ڳالھ ݙساؤ چا، وضاحت تھی ویسی، اساں ویندے ہیں۔ سوہݨیا، ناں تاں ݙساؤ جو پچھا ہاسے۔ سرکار فرمائے، مارکا، اپݨے کم نال کم رکھو، تہاکوں ناں دی کیا ضرورت پئے ڳئی ہے؟ ونڄو اپݨا کم کرو۔ کائنا، کائنا، تہاݙا حسن وی خوب ہے، تہاݙی کلام دے اندر وی بڑی چس ہے، جناب دی مہمان نوازی وی بڑی عروج دے اتے ہے۔ سوہݨیا، اپݨے حسن دا واسطہ ای، تیکوں تیرے بݨاوݨ والے دا واسطہ ای، جئیں تیکوں سوہݨا بݨائے۔ ہک مرتبہ اپݨا تعارف تاں کرواؤ چا، اپݨا نام نامی۔ گرامی، اسم گرامی تہاݙا ساہ اچا تے تیرے میرے سوہݨے نبی سئیں نے کیا فرمایا؟ جاڳدے وے؟ سبحان اللہ۔ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک ذات نے فرمایا، اسمی محمد رسول اللہ۔ جیڑھے ویلے سرکار دا ناں سݨے نے، جبریل دے قدمیں وچ آن پئے، لڄپالا، تہاݙے سر دی قیمت گھدی ودے ہیں، تہاکوں شہید کرݨ آئے ودے ہیں، ساکوں کافریں، یہودیں، بے ایمانیں ہیں ڳالھ واسطے بھیڄا ہا۔ او سارے جھوٹے ہن، تیݙے ورگا کوئی سچا کائے نہیں۔ سوہݨا، قدمیں تے ڈھہہ ڳئے ہیں، منت لاویں تیݙی مرضی، تئیں تیغ کر ݙیویں تیݙی مرضی، جے کلمہ پڑھا کے جنت دا حقدار بݨاویں تے تیݙی مرضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لڄپال کریم نے فرمایا، جیڑھا ساݙے دروازے تے آندے، او مر نہیں ویندا بلکہ جی ویندے۔ ہیں واسطے ٻیٹھا عرض کرینا وے، کیوں نہ آیوں بدنصیبا، وے کیوں نہ آیوں بدنصیبا، اے در محمد پاک تے، صبغت اللہ دی رنگݨ وچ، صبغت اللہ دی رنگݨ وچ لکھاں رنگ چڑھائی ٻیٹھے ہن۔ نظراں کھل کائنات اندر سئیں، تخت رب وچ لئی ٻیٹھے۔ سبحان اللہ، پوری آکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے ݙیکھ بداعمال ساݙے، ایں خدا کیتا قہر، ہے محابا مصطفیٰ دا، ہے محابا مصطفیٰ دا۔ میں محابا ٻیٹھا ݙسینا۔ تہاکوں اگر نبی سئیں دا محابا ہے تے یقین ہے جو حضور دے محابے بچے پئے ہیں، تے مل کے آکھو، ہے محابا مصطفیٰ دا، ہے محابا، ہے محابا، ہے محابا مصطفیٰ دا، سوہݨا سئیں بچوائی ٻیٹھے۔ ہے محابا مصطفیٰ دا، سوہݨا سئیں بچوائی ٻیٹھے ہن۔ نظراں کھل کائنات اندر سئیں، تخت رب وچ لئی ٻیٹھے۔ اوئے توڑے مجرم ہیں اساں۔ اللہ اکبر۔ نیک بندے چپ کر ٻہو، جیڑھے میری طرح گناہگار ہے، اوئے ٻولو، توڑے مجرم ہیں اساں، اے دفتر سیاہ کالے ݙسن، پر ذمہ واری حشر دی، پر ذمہ واری حشر دی خود محمد چئی ٻیٹھے۔ اللہ اکبر، غنی کبیرہ سرکار نے فرمائے، آؤ پڑھو کلمہ۔ ہتھ چ ہتھ ݙتے نے، کلمہ پڑھے نے۔ حضور نے قرآن دی تعلیم ہی ݙتی ہے، نماز ہی سکھائی ہے۔ کئی ݙیہاڑے اتھائیں رہݨ دے بعد ول اجازت منگی ہے نے، سوہݨیا دل تاں نہیں کریندا جو ونڄیجے، بس ہکا منت لاوو، ساکوں کجھ ݙساوو، تہاݙے دین دی تبلیغ واسطے اپݨے وطن ویندے ہیں۔ سرکار فرمائے، ونڄو، لوگیں کوں کلمہ پڑھاؤ، جتنا زیادہ جہنم کنے بچ سڳدے نے بچاؤ۔ جاڳدے وے؟ ڳالھیں اڄ میں تہاݙے نال چنڳیاں بھلیاں کرݨیاں ہن۔ سچی ڳالھ ہے، عرض کرݨی ہم۔ میں ہتھ جوڑی ٻیٹھاں، روزانہ ݙیہدے تاں ٻیٹھے ہوسو نا جو لاہور دے وچ کیا کیتا نے، کیا تھئے، نہتے جنہاں دے ہتھ وچ جناب والا غلیل ہی کائنا ہئی، انہاں تے سدھیاں گولیاں چلایاں ڳئے۔ کیا او تہاݙے کلمہ پڑھݨ والے کائنا؟ تساں مولوی کوں صرف انہیں ختم درود واسطے سمجھی کھڑے وے، صرف انہیں جنازے واسطے، پڑھاوݨ واسطے تے غسل واسطے تے نکاح واسطے سمجھی ودے وے۔ واسطہ ہی قرآن دا، نبی سئیں دے ناں دے اتے ٻیا کجھ نہیں وی کر سڳدا، آواز تاں بلند کر سڳدا ہے۔ سبحان اللہ۔ سچ ہے، سچ ہے، بے شک۔ ہاں، حضور دے ناں دے اتے کجھ نہیں تھی سڳدا۔ انہاں ٻچڑے قربان کریندے کھڑن، سرعام ٻیٹھن جناب والا، تے گولیاں چلا چلا تے کئی لاشاں جتھوں چوین۔ ایمان نال ݙساں، کیا انہیں کولوں کوئی شے ہئی؟ کجھ نہیں نے کیتا۔ تحریک لبیک والے جناب والا صرف رسول اللہ دی عزت دی ڳالھ کیتی ہے، ٻیا تے کجھ نہیں آکھیا نا۔ ایویں ہے کہ کائنا؟ اساں چینی دے پچھوں احتجاج کروں، سوئی گیس دے بل دے پچھوں احتجاج کروں، بجلی دے بل دے پچھوں احتجاج کروں، جاڳدے وے؟ ایہو جیڑھا کھڑے تھیا تہاݙا وزیر اعظم صاحب، کیا ہیں کتی ݙیہاڑے دا دھرنا کیتا ہا؟ چھوہریں نال، چھوہر نال کیجڑی بے غیرتی تے اتر آیا ہا۔ اور اے وی نال آکھیا ہس وزیر اعظم دے گریبان کنے پکڑ تے ٻاہروں کھچ سٹ ݙیسوں، ایں کر ݙیسوں، اوں کر ݙیسوں، بل پڑھوا ݙتے۔ ہݨ ایمان نال ݙسو، بل کتھائیں پکڑائی ݙیندا پئے؟ پٹرول کوں ݙیکھو کتھاں ڳیا کھڑے۔ اچھا، کیا خیال ہے تہاکوں؟ ایہا تبدیلی چاہیدی ہے بھلا؟ چپ تھی ڳئے۔ نہ، ایہا تبدیلی چاہیدی ہے یا محمد دے دین نال ہی کوئی وفا کر سڳدے وے؟ اوئے واسطہ ای قرآن دا، اپݨے پرچاں نالیں سولگے واسطے نہ ݙے۔ بھاویں جام اقبال تیرے کولوں ووٹ منگݨ واسطے آوے، فلاں واسطے پئے ݙینے، بالکل نہ ݙیویں۔ میݙا بھرا ہی کیوں نہیں، لڑ کیوں نہ پووے میݙے نال۔ اگر ݙیوݨی تے محمد دی عزت واسطے، جو قبر وچ ونڄے ہو۔ واہ، واہ، واہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ جیندے ہتھ اپݨے اٹھاؤ چا، کوئی لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تہاکوں سلامت رکھے، باکرامت رکھے۔ نبی سئیں فرمائے، کوئی بھاویں میدان جہاد اچ نہ ہی ونڄے، گھر ٻہہ کے دل اچ درد ہووس جو خدا میکوں طاقت ݙیوے، میں ونڄ کے کافر نال لڑ پواں، نبی دے دین دے اتے قربان تھی ونڄاں۔ رب فرمیندے، لکھو اے، لکھو ایندا ثواب اساں شہید اچ قبول کر گھدے سے۔ لکھو ایندا ناں، کم از کم اپݨا ناں تاں لکھوائی رہ ڳیا کر۔ محبت نال درود پاک پڑھ، صرف ہک مصرع محمد ذوالفقار سعیدی تہاݙے سامݨے پڑھسی، محبت نال درود ہی پڑھ تے نعت سݨ تے خدمت ہی لازمی کری، ول درود و سلام پڑھدے ہیں، ختم ول بعد پڑھدے ہیں۔ آکھو سبحان اللہ۔ ہائے، اجڑی ہوئی دنیا کوں وسا۔